السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور اڄ اساں آئے ٻیٹھوں جناب محکمہ تعلیم دے دفتر راجن پور دے وچ اور ساݙے نال جیڑھے ڈسٹرکٹ آفیسر ٻیٹھن اتھاں عطا حسین سینڈرا صاحب ہن۔ انہاں دے تساں پہلے وی پروگرام ݙیکھ چکے ہو اور ماشاءاللہ انہاں دی جیڑھی تعلیمی خدمات ہن او ڈسٹرکٹ راجن پور واسطے ناقابل فراموش ہن۔ اور اے انسان جیڑھے انہاں نے تعلیمی سفر دے وچ کیویں کیویں ترقی کیتی ہے سٹیپ بائی سٹیپ، اور اڄ او ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن راجن پور دی سیٹ تے ٻیٹھن۔ تے اڄ انہاں نال ایں حوالے نال کریسوں ڳالھ، اور جناب انہاں دی کامیابی دا سفر دا راز کیا ہے، انہاں کول پچھسوں، تاکہ ݙیکھݨ والے سارے جتنے وی ناظرین ہن، جیڑھے تعلیم حاصل کریندے پئن، جیڑھے اڳوں ودھݨ دی سوچیندن، تے او کیڑھے طریقے نال اڳوں ودھ سڳدن، اینجھا کیا ٹولز ہن، اینجھے کیا رستے ہن، کیا اینجھا جیڑھے نا رستے ہن، سیڑھیاں ہن، جنہاں تے او چڑھ تے اپݨے واسطے، اپݨے خاندان واسطے، اپݨے علاقے واسطے تے ملک تے قوم واسطے جیڑھے نا ناں پیدا کر سڳدن۔ تے آؤ جناب کریندے سے ڳالھیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ ماشاءاللہ جناب، تساں جیڑھا ڈپٹی ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ہاوے تے اساں تہاݙا انٹرویو کیتا سے۔ تے ٻہوں ہی مطلب گھٹ ٹائم which ماشاءاللہ تساں ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن آ ڳئے ہو، ڈی او آ ڳئے ہو۔ الحمدللہ۔ تے کیویں لڳدا پئے؟ ذرا تھوڑا شیئر تاں کریسو۔ الحمدللہ، ٻہوں اچھا لڳدا پئے۔ تساں جام پور آ تے تاں انٹرویو کیتا، لیکن اے ساݙی بدقسمتی جو تہاݙے انٹرویو دے ہفتے یا 10 ݙیہاڑے بعد ساݙا ٹرانسفر تھیا ڳیا۔ لیکن الحمدللہ سارا جو ہے نا اللہ تعالیٰ دی طرفوں بہتری وی ہوندی ہے ہر کم دے وچ۔ اوندے بعد میکوں نال رجحان دا چارج وی ملے تے ڈی او ایلیمنٹری راجن پور دا وی۔ تو الحمدللہ میں سمجھدا کہ میں شاید خوش قسمت انسان ہاں جو اللہ تعالیٰ نے میکوں مقصد ہے ایک شاید میری سوچ کنوں وی بہت زیادہ عہدہ ݙتے۔ لیکن ہیندا جیڑھا تساں راز دی ڳالھ کریندے پئے وے، تو او میں تے ایہا سمجھدا کہ انسان محنت کرے، دیانتداری نال کم کرے اور لوگیں واسطے آسانیاں پیدا کرے، تے میرے خیال اللہ تعالیٰ ݙے وی ݙیندے وسیلہ۔ جی بالکل، ماشاءاللہ انہاں نے بڑا خوبصورت میسج ݙتے کہ لوگیں واسطے آسانیاں پیدا کرو تے تہاݙے رستے آسان تھی ویسن۔ انشاءاللہ۔ تے جیویں صورت حال تساں ݙیہدے پئے ہو، ملکی صورت حال کیا عالمی دنیا وچ کورونا 19 دے حوالے نال جیڑھا ہے مسئلہ شروع تھی ڳیا، بلکہ وبا پھیلی ہے اور حالی تک موجود ہے۔ بالکل۔ تے سارا سسٹم، تعلیمی جیڑھا سسٹم ہے، بالکل بریک تھی ڳیا، جام تھی ڳیا ہے۔ تے ہوں حوالے نال تساں ساکوں ݙسیسو کہ ولا دوبارہ سسٹم ولا رننگ حالت وچ آندا پئے، بلکہ ہݨ ماشاءاللہ پورے پاکستان وچ سارے تعلیمی ادارے چھوٹے وݙے کھل چکے ہن۔ تے ہیں صورت حال دے وچ جیڑھا پورا سال گزرے تے بچیاں دی تعلیم دے حوالے نال ݙسیسو کہ ہݨ انہاں دا کیا تساں بݨایا ہے سسٹم؟ جی، الحمدللہ، کافی عرصہ، تقریباً 6 مہینے دے بعد جو ہے نا، سارے دوبارہ ادارے جو ہے نا، مرحلہ وائز اوپن تھی چکے ہن۔ تے گورنمنٹ دی ہدایت دے مطابق جیویں ہی تقریباً کووڈ 19 دے ایس او پیز ہن، الحمدللہ اساں پوری کوشش کیتی پیوں تے اوندے تے عمل کرݨ دی، اور اللہ دی مہربانی ہے اساں تقریباً ہیں وقت تک کامیاب وی ہوں۔ ساݙے راجن پور دے سی او صاحب ملک مسعود ندیم صاحب دی ہدایات دے مطابق وی اساں پوری پوری کوشش ہے کہ کوئی ٻال وی بغیر ایس او پیز دے، مثال اساں اتھاں کہیں کوں بغیر ماسک دے تے انٹر وی نہیں سے تھیوݨ ݙیندے۔ اور اساں جیڑھا ہک سٹنگ ارینجمنٹ بݨائی ہاسے، ہوں سٹنگ ارینجمنٹ دے مطابق ڈھیر سارے سکول جیڑھے اساں او الٹرنیٹ ہیندے گھن ڈیز تے، کیونکہ ساݙے عمارتاں تھوڑیاں ہن، ول ایندے بعد ساݙے ٹیچر گھٹ ہن۔ تے ساݙی کوشش اے ہے کہ اساں سوشل ڈسٹینس دے مطابق ٻالیں کوں ٻلھاؤں، اور ہیں واسطے ساکوں کجھ، بلکہ ڈھیر سارے سکول جیڑھے اساں الٹرنیٹ ڈے تے گھن، کجھ ادھ ٻال، یعنی اگر اڄ آئن تاں ادھ ٻال مطلب کل ہوسن انشاءاللہ۔ تے ایں حوالے نال انشاءاللہ اساݙی پوری پوری کوشش ہے جو بھی اے جیڑھی وبائی بیماری جیڑھی پوری دنیا دے تباہی مچائی ہوئی ہے، الحمدللہ ساݙا ویسے وی ملک گورنمنٹ دی پالیسی دے مطابق پہلے وی ماشاءاللہ کافی محفوظ رہے، اور ساݙی ہݨ پوری کوشش ہوسی کہ انشاءاللہ ساݙے ادارے وی محفوظ رہن۔ تے اچھا، اے تساں واقعی بہت اچھی ڳالھ کیتی ہے۔ میݙے کول نا اکثر لوگ ہک سوال کریندن کہ استاد ساکوں جیڑھا نا محکمہ ہے، او ساکوں آہدے کہ ایس او پیز تے بھرپور جیڑھا نا او کیتے ونڄے، عمل درآمد کیتا ونڄے انہاں دے اتے گورنمنٹ دی طرف جیویں ہدایت ہن۔ لیکن اوہے ٻال جیڑھے سکول آندے ہن، او سارا ݙینہہ ہوں وستی دے ٻال ہن یا ہوں علاقے جیڑھے وی ہن، او سارا ݙینہہ آپس وچ کھیݙدے ہن، گھریں وچ آندے ویندے ہن اور رکشے یا گاڑی تے او کٹھے سفر کریندے ہن۔ تے ول او جیڑھے سکول پہنچدن، ول اوندے تے ایس او پیز تے جیڑھے نا او لاگو تھی ویندن۔ اصل او ہے کہ اتنا تقریباً والدین کوں وی سوچݨا چاہیدا ہے، کیونکہ اساں کنے جیڑھے ٻال، جس ساݙے ادارے ٻال آندے تاں اساں تاں الحمدللہ 100% اوں ایس او پیز تے عمل کریندے۔ تے میں انہیں والدین کوں ایہ گزارش کریساں کہ او وی کوشش کرن کہ اپݨے ٻالیں کوں جو ہے نا اوں ایس او پیز دے مطابق ہی اتھاں تیار کرن۔ اور ایویں ہی مثلا جیلے ٻال جو ہے نا گھر وچوں ہی ایس او پیز دے مطابق اساں تک پہنچسی، یعنی جیویں تساں فرمیندے پئے کہ رکشے یا ویگن یا او اپݨا اپݨا کلہی سواری یوز کرن ٻالیں کوں، بجائے ایندے کہ گیدرنگ تھیوے، رش تھیوے، او اے والدین ہی تقریباً احتیاط کر سڳدن۔ اور الحمدللہ جیڑھے ساݙے ٻال ادارے تک پہنچ ویندن، اتھاں ساݙی ذمہ داری ہے اور انشاءاللہ اتھاں کہیں قسم دی کوئی، میرے خیال ہیں وقت تک ساݙے ڈسٹرکٹ راجن پور وچ کوئی اینجھا ایشو نہیں بݨیا۔ جناب، ڈسٹرکٹ راجن پور دے وچ تعلیمی صورتحال تہاݙے مطابق کینجھی ہے؟ الحمدللہ، میں تاں سمجھدا کہ اتنا پسماندہ، اتنا بیکورڈ علاقہ اور ہارڈ ایریا، ٹرائبل ایریا آپ دیکھ لیں اپنا، پھر جو ہے نا یہ کچے کا علاقہ، ٹھیک ہے، ان اگر علاقوں کو آپ دیکھ لیں تو جتنا میرے خیال میں ہمارے الحمدللہ راجن پور میں تعلیمی معیار بہتر ہے، شاید کہیں اور نہیں۔ اس بار جو ہے نا اپنا تقریباً وہ میٹرک دے جیڑھے رزلٹ ہن، میٹرک دے رزلٹ، اوندے وچ ماشاءاللہ ساݙے ڈسٹرکٹ دی بہت اچھی پوزیشن ہے۔ اور ایندے علاوہ وی اللہ دی مہربانی ہے کہ اساں کوں جتنا تھی سڳدا ہے اپݨے وسائل دے مطابق اساݙی پوری پوری کوشش ہے کہ اساں وی یعنی اپر پنجاب دے ادارے دے مطابق اپݨے ٻالیں کوں تعلیمی معیار ݙیوں، اور انشاءاللہ اساݙی کوشش وی اور اللہ سب کامیابی وی ݙیسی ایندے وچ۔ اچھا، ہک ٻیا اینجھا سوال کریساں کہ اتھاں ڈسٹرکٹ دے وچ اساں مطلب مشاہدے اچ آندے کہ اتھاں جیڑھا افسر اچھا کم کرݨ پوندے، اوندے خلاف جیڑھے نا کجھ لوگ جیڑھے نا او ٹر پوندن تے بڑا ہک ماحول بݨائی ودے ہوندن۔ اصل اے ڳالھ تے اے ہے کہ ویسے وی کوئی وی آفیسر ہوئے، تہاݙی ڳالھ ٹھیک ہے، جیلے او صحیح کم کریندا پیا ہوسی، لامحالہ ہوں توں ڈھیر سارے لوگ ناراض وی تھی ویندے ہن۔ اور اوندی وجہ اے ہوندی ہے کہ کجھ لوگیں دے اپݨے مفادات ہوندن، او جیڑھے او مفادات تے پورا نہیں اتر سڳدے۔ اور لامحالہ او انہیں دی ایہا خواہش ہوندی ہے کہ اساݙا ہر کم جائز ہے یا ناجائز ہے، او ہر صورت تھیوݨا چاہیدا ہے۔ لیکن جیڑھے الحمدللہ اچھے لوگ ہوندن، آنیسٹ لوگ ہوندن، دیانتداری نال کم کرݨ چاہندن، لامحالہ او اینجھے کمیں کنوں مقصد تھوڑا جیہا بچ بچا تھیوݨ دی کوشش کرن۔ ول صاف ظاہر ہے کہ جیندا کوئی اگر کم تساں نوے کر سڳدے تاں او تہاݙے خلاف تھی ویسن۔ اور ایہو ہی اکثر مثلاً ساݙے راجن پور دے وچ اے المیہ ہے پیا تقریباً کہ ہر اچھا کم کرݨ والے لوگاں کوں پسند نہیں کیتا ویندا۔ جی جناب، عطا حسین سیلرا، ڈسٹرکٹ آفیسر راجن پور تے تساں ڳالھیں سݨدے پیو اور بڑے کھریاں تے سوہݨیاں ڳالھیں کریندن۔ اور تساں دا کیا مائنڈ ہے کہ تساں اتھاں پوسٹ تے آ ڳئے، ہک ذمہ داری والی پوسٹ ہے، پہلے تساں تحصیل کوں کور کریندے ہوئے، ہݨ تساں پورے ڈسٹرکٹ کوں کور کریندے ہو، روجھان تک تساں ویندے ہو، ݙو تحصیلاں تہاݙے انڈر ہن، راجن پور، بلکہ ترے، راجن پور وی تھی ڳئی، روجھان وی تھی ڳئی تے جام پور وی تھی ڳئی۔ تے او ہݨ کیا فیل کریندے پئے ہو؟ مطلب پہلے دی نسبت۔ الحمدللہ، ویسے تاں میرا صاحب، میں جݙاں دا وی تقریباً ایں سیٹ تے آیا، میرے کوں یاد کائنی کہ کوئی میرا ٹیچر جو ہے نا، او اتھاں آیا ہوئے تاں اوندا کم نہ تھیا ہوئے، کوئی وی جائز کم۔ اور میری کوشش وی ایہا ہوندی ہے شروع کنوں ہی کہ اساں جیندے واسطے جتنا آسانیاں پیدا کر سڳوں، اتنا آسانیاں پیدا کروں۔ تے ہیں حوالے نال میں تہاکوں مثال اے وی گزارش کراں جو انشاءاللہ ہیں اکتوبر دے وچ ہی اساں ہک ٻہوں وݙی کھیپ جیڑھی نا ایندے تے پروموشن والی، E S T, P S T توں ای ایس ٹی، اور انشاءاللہ اکتوبر دے وچ ساݙا تقریباً فائنل تھی چکے، 99% فائنل تھی چکے۔ امید ہے انشاءاللہ ہیں اکتوبر اچ اساں انہیں دا آرڈر کر ݙیسوں۔ اور ایویں جیڑھا 2017 والے ساݙے، حالانکہ ٻہوں زیادہ ریکروٹمنٹ تھی ہے 2017 دی، تقریباً 2000 کنوں وی علاوہ زیادہ ٹیچر بھرتی تھئے۔ اور اے وی ساݙی کوشش ہے انشاءاللہ او وی ہیں اکتوبر اچ اساں انہیں کوں وی جو ہے نا ریگولر کر ݙیوں۔ اور ساݙی کوشش ہے کہ اساں اپݨے ایں ڈسٹرکٹ واسطے جتنا زیادہ مقصد ہے کجھ کر سڳدوں انشاءاللہ ضرور کریسوں اور کریندے وی پیوں۔ جی، ناظرین، تساں ݙٹھے پئے کہ عطا حسین سیلرا صاحب تعلیم دے حوالے نال جیڑھا انہیں دا پروموشناں، انہیں دے تے ایس او پیز جیڑھا اڄ کل چلدا پئے سسٹم، اوندے حوالے نال انہاں نے ڳالھیں کیتن۔ تے تساں اتھاں سارے اساتذہ جیڑھے ہن، سٹاف ہے جیڑھا میل ہے یا فیمیل ہے، انہیں کوں مختلف مسائل درپیش ہوندن۔ تے سب توں زیادہ مسائل تہاݙے سامݨے کی اترے تے آئے؟ مسائل اصل دے وچ اے کہ میرا سمجھ جیڑھے تقریباً ٹیچریں دے مسائل ہن، میرے خیال دے وچ ہݨ او مسائل رہ کے نہیں ڳئے ویسے، جیویں ہک زمانے وچ ہوندے ہن۔ ٹیچریں کوں جو ہے نا اپروچ کائنا ہوندی اپݨے آفیسریں تک۔ تے اوندے بعد او مسائل پیدا تھیندے ہن، وچ مڈل مین لوگ آ ویندے ہن، او خواہ مخواہ وی مسائل پیدا تھی ویندے ہن۔ لیکن ہݨ تاں الحمدللہ میں تہاکوں اے ݙسیندا ٻیٹھاں کہ میکوں یاد کائنی کہ میݙا کوئی ہک، حالانکہ ساݙا زیادہ تر جیڑھا سٹاف ہے او ایلیمنٹری دا ہوندے۔ اور میں سمجھدا کہ ساݙا ݙو اتھاں ڈی او ہوندے ہن، ہک سیکنڈری، ٻیا ایلیمنٹری۔ اور ڈی او سیکنڈری دا کم ہے جیڑھا او 20% ہوسی تے ایلیمنٹری دا ہوندے 80%۔ کیونکہ ہائی سکول یا ہائر سیکنڈری سکول دا جتنا سٹاف ہے، E S T, P S T, او ٹوٹل اساں کنے ہوندے۔ لیکن میکوں الحمدللہ خوشی ہے کہ میرے خیال دے وچ کوئی ہک ٹیچر وی اے ڳالھ نہیں آکھ سڳدا کہ اوندا کوئی کم ہا، اونکوں ہک دفعہ یا ݙو دفعہ اونکوں چکر لڳوائے ڳئے، سوال ہی پیدا نہیں تھیندا۔ میرے خیال دے وچ او ایشو تقریباً رہے کائنی ڳئے ہن۔ تنخواہیں وی اے ہن کہ او وی آن لائن ہن، ہر ٹیچر کوں اپݨا یعنی ٹائم تے تنخواہ مل ویندی ہے۔ کہیں دا میرے خیال دے کوئی ایجھا ایشو کائنی جیڑھا شاید ٹیچر پریشان تھیندے ہوون۔ چھٹیاں وی آن لائن، تقریباً چھٹیاں وی آن لائن تھی چکن۔ ایویں ٹرانسفر ہن، او وی تساں ݙیہدے ہو کہ او وی آن لائن تھی چکن۔ اے وی یعنی پی ٹی I government دے واسطے میرے خیال دے ٻہوں وݙا اعزاز ہے انہاں دا کہ انہیں ٹیچریں دے مسائل تقریباً ختم کر ݙتے ہن۔ کوئی ایجھا مسئلہ کائنی ہوندا جس دا ٹیچر کوں پریشانی تھیوے۔ جی جناب، تساں اے ڳالھ سݨی، میں عطا حسین سرڑا، ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن، راجن پور۔ تے جناب، انشاءاللہ ولا ہک دفعہ انہاں نال ملسوں، لیکن انہاں دی ذمہ داریاں، انہاں دا جیڑھا کم ہے، انہاں کوں ݙیکھدے ہوئے انہیں مختصر ٹائم اساں گھدے۔ تے انشاءاللہ ولا تفصیلی گفتگو انہاں نال کریسوں۔ تے میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔ بہت شکریہ۔